۽ هاڻي رڪنداسين غلام الله جو، غلام الله ڀرسان ور شهر جي ڳوٺ بچو چانڊيو جو رهواسي چئن ڏينهن کان پراسرار نموني گم آهي. گم ٿي ويل غلام قادر ڊومڪي جا وارث پريشان آهن اپڊيٽ ڪيون پيا غلام الله ور شهر جي ڳوٺ بچو چانڊيو جو رهواسي چئن ڏينهن کان پراسرار نموني گم آهي گم ٿي ويل غلام قادر ڊومڪي جا وارث پريشان آهن. اوهان کي اپڊيٽ ڪندا هلون بريڪنگ نيوز آهي غلام الله ڀرسان شهر جي ور شهر جي ڳوٺ بچو چانڊيو جي رهواسي چئن ڏينهن کان پرسرار نموني گم آهي گم ٿي ويل غلام قادر ڊومڪي جا وارث پريشان آهن تفصيل معلوم ڪنداسين شهزاد ملاح کان جي شهزاد آگاهه ڪجو. جي شهزاد آغا ڪجو. ور شهر لڳ ڳوٺ بچو چانڊيو جو رهواسي 40 سالا غلام قادر ولد جمعو ڊوڪي ور شهر مان چار ڏينهن کان پرسرار نموني گم ٿي ويو آهي جنهن جي ڪري سندس گهر وارا به سخت پريشان آهن هنن جو اهو چوڻ آهي ته اسان جي ڪنهن سان ڪا به دشمني ناهي اسان جي پٽ جي ڳولا ۾ مدد ڪئي وڃي جي. ٺيڪ آهي شهزاد وڏي مهرباني اوهان جي تفصيل کان آگاهه ڪرڻ لاء.